سرکار۔ پارٹی سرکار۔ مولانا کا ایک اشارہ۔ سربندر عوام، سربندر ماہی گیر۔ اور یہ سوشل میڈیا میں یہ پھیلانے کی کوشش کرتا ہے کہ گوادر ترقی کی طرف گامزن ہے۔ بھائی جان، کون سی ترقی؟ وہ ترقی جہاں پانی نہ ہو، نہ بجلی نہ ہو، وہ تعلیم نہ ہو، علاج نہ